السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ فكلي واشربي وقري عينا فإما ترين من البشر أحدا فقولي إني نذرت للرحمن صوما فلن أكلم اليوم إنسيا۔ فأتت به قومها تحمله۔ قالوا يا مريم لقد جئت شيئا فريا۔ يا أخت هارون ما كان أبوك امرأ سوء وما كانت أمك بغيا۔ فأشارت إليه۔ قالوا كيف نكلم من كان في المهد صبيا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ منی دلیریں راج ءِ مزن جگریں بچ ءُ دورچاریں مات ءُ گہار ءُ مئے چک ءُ اولاداں۔ بی بی مریم رضی اللہ عنہا ءَ را درد زہا پریشان کرت ءُ پہ گورے در آہت ءُ اودا گڑا اللہ ءِ مدد ءُ فرشتہ آئی خدمت ءَ موجود ءُ ثانی بوتنت ءُ آرا دلبڈی ءُ تسلی اش دات ءُ اللہ رب العزت ءَ پہ آسانی آئی مسئلہ حل کرت ءُ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام دنیا ءَ آت۔ بلے ہمدا کہ بی بی ءَ را گوشگ بوتگ ات کہ ژندی، پندی، غم، درد، اے تمام چیزاں ترا پریشان کرتا ءُ تو گوشے کہ من نسیا منسیا بوتینوں، اے کنٹ ءَ بچار خالصیں ہشکین ءَ کدی ریزتگیں کنٹے بچار کہ چہ ہمدا پر تو تازہیں ہرما کئیت۔ ءُ تئی ہمدا تئی دیما اللہ رب العزت یک وشکیں آپے پہ تو یک چمگے در بکینی کہ ہمے چمگ ءِ آپ ءَ ورئے ءُ نوں فرمانی کہ فکلی واشربی، فرشتہ آئی خدمت ءَ عرض کو بی بی ءَ کہ چہ ہمے نایاں بور، چہ ہمے آپاں بور، وقری عینا، دلجم ءُ مطمئن بو کہ اللہ رب العزت ترا پریشان نہ کنت ءُ اینکسیں عظیمیں نعمتے اللہ رب العزت ترا داتا ءُ تئی ذریعہ ءَ بنی نوع انسان ءَ را داتگی ءُ یک نامے ءُ یک توارے ءُ یک عزتے ءُ عظمتے بیت پہ بنی نوع انسان ءَ کہ تئی نام ہوریں۔ کجا چک نام گپت بنت پہ پتاں، تئی چک پہ تئی نام ءَ توار کنیں۔ ءُ تو دگہ ہچ مکن۔ فإما ترين من البشر أحدا، فإما ترين من البشر أحدا، وقتی کہ تو کسی دیست کئے چونینی ئے، تو بگو کہ من روچگ اوں۔ آ دور ءُ زمانگ ءَ روچگ ءِ تہا ایوکا ورگ ءُ چرگ ءِ پابندی نہ بوتگ۔ گپ ءُ خبر ہم منع انت۔ تب کہ روچگ ءِ وقت ءُ دورانی بوتا، آ روچگ داریں مردم خبر ہم اجازت نہ بوتا، ہرچی گوشتگی پہ اشارہ۔ تو فرمان کہ رسد چہ اللہ رب العزت ءِ طرفا کہ اگر مردم یک تو دپ کپتے کہ تئی اے فکر انت، تو اے چیز پریشان ہے کہ من مردمان چے بگوشاں، مردمان ہمیں بگو کہ من ہچ خبر نہ کناں۔ تو سیل بچار کہ تئی خبر نہ کنگ ءِ نتیجہ چون در کیت۔ فقولی انی نذرت للرحمن صوما، من پہ اللہ ءِ نام ءَ مرچی روچگی نذر کرتا، فلن اکلم الیوم انسیا، من گوں ہچ کس ہبر نہ کناں۔ سیدنا مریم رضی اللہ عنہ نوں زرتی حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام ءُ دیم پہ لوگا رہادگ۔ ادا کہ میتگ ءُ مردمانی تہا انت، لوگا وتی عزیزانی انت۔ درا حیران بوت کہ مریم اے چک نہ امیتی، نہ نکاحی، نہ سانگی، نہ سودائی، اے چک مریم اے چہ خبر؟ حضرت مریم رضی اللہ عنہا را پیسرا ہمے حکم رسد کہ تو ہچ مگوش۔ ترا کہ جست کنت، اے کئے و چیے؟ تو بگو من روچگ۔ حسین پچا، یا مریم، زرتی و قوم تہا کہ قالوا یا مریم لقد جئت شیئا فریا، تو باز سلیں، گندگین و ناقابل قبول و ناقابل یقینی چیزے آورتا۔ تو کئے؟ تو زانے کہ تو کئے؟ کئی چک ئے، کئی گوہار ئے، کئی عزیز ئے؟ پیغمبرانی لوگا پیدا بوتا و رسول مذہب بوتگے۔ مرچی تئی اے حال، یا اخت ہارون، او ہارونی گوہار۔ ما کان ابوک امرأ سوء۔ سل و سلگتیں کار ہما مردم کنن کہ یا تو آئی پت خرابیں مردم بوتگ یا آئی مات۔ و چہ دو طرفا پاک پلگار و بے عیب و اشرفی چانگی ہے، ترا چی؟ ما کان ابوک امرأ سوء، تئی پت سلیں مردمے نہ بوتا و تئی مات ہم سبکیں دور ساعت و بلانی ظالم۔ حضرت مریم رضی اللہ عنہا را و پیسرا حکم رست۔ فاشارت الیہ، ای حضرت عیسیٰ علیہ السلام کہ نونکے و ای کٹ و بگلائیں، ہمائی گورا اشارہ کو، جواب شمارا دم۔ جست کن۔ قالوا کیف نکلم من کان فی المہد صبیا۔ وقتی کہ بی بی مریم حضرت عیسیٰ علیہ السلام گورا اشارہ کو، آیانی جواب گورا ہمشت کہ ما چون ہنچیں مردمی گورا حبر کنیں، گو ہنچیں مردمی حبر کنیں کہ گوانزگی طفلے۔ یکے بھی ہما چکے کہ حبری گیشی کہ ممکن ہے حبری کو۔ انو دنیا پیدا بوتا، تنی وہدی وتی شر و گندگی کوئی ازان تو باعث رجیس۔ لیکن چونکہ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام چہ اللہ قدرت عجائباتاں و بنی نوع انسان رشد و ہدایت یک عبرت و نمونہ و یک چراغ و روشنی۔ پمیشا اللہ ہچ ناممکن نہیں کہ بغیر سانگے یک زالبول یا چک اولاد۔ حضرت آدم علیہ الصلوۃ والسلام جند اللہ قدرت وتی اختیار وتی دست جوڑ کرتگی یک مخلوق نہ پتے نہ ماتے نہیں۔ بی بی حوا و ہمیں پہ حضرت عیسیٰ علیہ السلام، حضرت عیسیٰ علیہ السلام چی سلوک کن گورے قوم، انشاءاللہ دیمتر دیوان تا ما شما اللہ کلام اے مبارکیں آیت۔ وصلی اللہ علی نبینا۔